سلام علیکم و علیکم السلام. خوش آمدی برادر. آواز است برادر؟ خوش آمدین. سلام دوستان و علیکم السلام. خوش آمدین انوش تیوی. خوش آمدین برادر. اما کس خوش آمدین. سه نفر گام بزنیم برادر. صدق من اما کسا انوش تیوی سازی برد. الحمدلله سازن. شما سازین. برادر کدام لایک کنم دوشه لایک کنم قدم جمع شوه. کم تا چک کنیم. خیلی اشجاب دیفیرن کم دیم. زنده باشی برای لایکت. یک کمتر آدم جمع شوه ما یک لایک زکام نیست برای زنده باشی. یک کمتر آدم جمع شوه با هم یکدیگر را دستگیری کنیم. یک چند روز شد فیلم را کردیم. امروز گفتیم که ای فیچه سرتیم چیکار میشوه. دیگه اما کسا تنجیم برادر. چخ کنین کم کم تو آدم جمع شیدن. هیچ کم نمونده. اما حرف چی بالا. سلام بگی لایکت. و علیکم السلام. زنده باشی برادر برای لایکت. خوش آمدی بگی دیگه 99 سازی خوبی برای دیگه.
مواز است. بینامی بین بعد همینجا اگر بستی من 16 تا کانال دارم، همش قطعی میشم تا که بستی برای اگر دیگه اگه جا میشیم پشت کارگاه خونش اگر کوب بستی اگر بنویس میستم همینجا در پیش خودت با 16 کانال میشم اگر بستی آیا لامیو میشم. و زیادم هم کمای همش خطی شب میشم. کام جستی برادر ایسین راو officer هیچ کم نمونده بخیر. یک نفر است یا کی باشه نمیدونم. یک نفر کمی نویسم کش. سلام برادر سازین تنجین که ها 5 لایک کار دایم ادمین گم نیست برای زنده باشی برای اومدن برای لایک کرد سمی رو داده. اگر همینجا بود سمی فیلم رو سابشه سمی کردیم زور میشیده یک قدم کانال خودت می اومد. زنده باشی برای اومدن برادر. اوکی گم نیست کسی امرود برادر میفیر حالش کنیم. صبحی استوا کردم ادمین گم نیست برادر زنده باشی شالا ما هم در خدمتیم برادر. یکون خدمت چی های بگین دیدم زنده باشی برادر. من اون کانال اینو میفیر حالش کنم که هوای درومی ممنون خچه یا نمشو زرش کنیم. این فیر برای دستگیری با 16 کانال که یک نفر همینجا دامای هیچ کم نبوده که همه رفته
Assalomu alaykum. Va alaykum assalom, xush omading barodar. Salom va alaykum assalom, xush omading barodar Panjlayev. Yodni so'zing, mesha vaqtni so'z qilmay barodar. Haftam zinda bo'shi brat, mamlakat. Gamlese barodar برای اومدنتون. Panjlayev برادرم همین فیر اگر imkoniyat باشه از سبشه استفاده کردی حتما یک دقیقه کن گم نیست برات کانال قاطی بدهیم از کوبا دیگه کانال میمیشیم سبشه استفاده کردم گم نیست برات زنده باشی Что-то интернете вот ставила. Вообще закаром. Гамлес брат. Зинда боши вали дастгирӣ кунед. Ки эндстерс бародар. 283 Panjlayev хунда. Panjlayev ҳамаи каналон қоди хел ҳастам. Салом меем бародаро канали май. Дилшоҷон Ҳусейн. Кадом дагар набошин бишин мешава. Квасе як омода мегам пишамаш. Як омода мегам мондай. Пишемша боро. Як нафар монда боша ки
لایک کردیم. زنده باشی برادر، برای لایک کردیم. جمعی سلامت. خوش آمدی برادر. شاوتجی این برادر یک تهیه اینون ادمین با دیگر کانال 354. این کانال لیشو جان اسناگی نوسی کانال ما اگر نباشی بشش حزمت را با همشیدم. سلام علیکم علیبو و علیکم السلام. خوش اومدی بهروز جان. دولتو کتابی در خوش اومدی برادر. بهروز جان برادر اینا یک پادچگی ادمین برام کانال شاجان. سلام برام کانال. سلام علیکم و علیکم السلام. خوش اومدی برادر. مو احمد جان تجی لایک برات گام زنده باش برادر. سازی اما کس همیشه برادر ساز خوب خود ساز خوبی. سلام علیکم کم و علیکم السلام. خوش اومدی برادر. همه کسی بگیره خوش اومدین. کدام لایک کنم داشتم ما با کانالمون دستگیری کن میگیریم. الان کو ویدیوی نو ما بارو کام نیست برادر. باز خود نمای کانال دیگریم قطعی هستم نبودیم. نه برادر شیدمد محمد جان تجکی برادر اگر این کنه چوش همی ویدیو همی فیلم رو حساب شیست میکنی. کام نیست برادر روز ما کم دمیشم کو ما من یک کانالم در دیگه کانالم دمیش سلام نویسون اگه دلشو جان ولسه که مایم کدوم که نباشین اگر بشین کار 16 تا کانال های همه تون دمیشم انشالله. روسا که این برادر سرمان جان تجکه 03 810 شیعه اینو ادمین محمد لایک هموندا مالم بشه که شیدمت کن وزی 810. سلام علیکم دوستان عزیز و علیکم السلام. خوش آمدی برادر مراد دار وای همه کس خوش می برادر رو کدوم اگر لایک کنم دوشم اونا دوستانی عزیز یک دستگیری کنین دستگیری میکنم انشاءالله. کدوم برادر کانال گلم نیمه دمنا بشین اما تون داشتیسم با این کانال هم بودایم برادر خدا دم نیز رد نوی زنده باشی براد. محمد جان شاید کامنت مون تو خیره دوستان گم نیست برادر. مرادلو
هست مکه کو برادر آدمی نو هسته که ما بشمش ساربان جان هستی ساربان جان برادر همیچه هستی بهروز جان میگه نباشی بشه کی نباشه بگه میشمش نه بهروز جان خطا کتیسه یاده هستی یک نفر ممکن باشه ساربان جان شیدون با زنگولش و کامنت ساربان جان شیده با زنگولش و کامنت برادرمان چیزش بهروز جان ما نیستم شما باشین میشم کن نه بهروز جان هم شیده برادر که هیچ کم نمونده ششصدش چهل هشت بهروز اکا дачи вам все тоже что سلام شیدون وادمی و علیک بسم خوشمد بردم من بامشین گاب نیست برد میشم ندبین بشه کلا برد گاب نیست از میشم مرغی گریزین گاب نیست نه برادر ایال لوامتون دبا میشم با دیگه کانالم کدومیتون در کانال گلوانی ما هم نشته باشیم بشین شیده هم بیرو جان خیلی که او دمی نام دیگه هسته کدوم لایک کنم دوشه برادرمون هم ویو موزی اوکی اکا گام نیست براد خیلی نما کانال رو حالش کنم هیچ کام نیست خیلی با دیگه کانال می
саломат омада лайк қабака созен ку як дастгирӣ мо кунен. Пасанд честни худа ҳастам ва ҳастам. Хуш омадӣ бародар. Зинда бошед ҳама каса барои лайкотон. Хай мо ба дигар канал миём. Агар ҳаминҷа бошен каналҳо бисёр. Кума биём ба ин канал. Куминам проверка кунам омада ҳастам. Як нафар монда ки боша. Пасан честни ҳастам. Раҳмат ака гавнист брат. Намудаям брат. Бародар да набудаям нешидемиш. Дахшид. Ку кида бошем? Ёда ҳастам хай. Хай ку одам ки набошад амина панз. Ман имрӯза бало кунам канал ма 600 канал. Гадом нашта боша бародаро бошинай ман. Шава хай ма ба дигар канал миём. Ама дай будаям ба ин канал. Бош яка гавнист. Навози ба дигар канал миём. Як нафар монда ки бош яка Сорбонҷон TJK ку махтаминам. Сорбонҷон ба ин каналам бидаям туда. Бародар Берӯз Давлатовой. На бародар Берӯз ҷон шидамат. Сорбонҷон чанд канал дорӣ? Сорбонҷон чанд канал дорӣ? Ин бародаро салом менависам. Маям чак маям админам. Ҳаматон дашидисам. Бокимон пасан честни ҳаст мухтонда. Ва 15 то охира қатитум админ. Ман бародаро комида мешам то охира қатишам. Вообще намебурам канал ягом тад бародаро бе ягом чи. Ина кодам намеса дига. Чак дашидум. Бародаро да ихтиёри абишем мишин нашин бароям дастгирӣ хитонай. Мо ҳам канал дам як 2-3 канал гилам дорем тамом. Дар каналҳо фақат видео пур метем. Пеш бурдесем озирашта. Бале рост то охир. Зинда боши Сорбонҷон. Як дастгирӣ намекунӣ. Сорбонҷон бародар агар ҳам имкониятш бошам 15 канал қатидам канали ҳама тарафа биша. Агар набошӣ ҳамин канали мо ҳам хеза. Ҳамин имрӯз 600 шава салом биги 14 лайка. Зинда бошӣ ҳақҷӯй. Хуш омадӣ бародар. ҳақҷӯй. Хуш омадем бародаро. Ҳамин якдигари дастгирӣ кунед. Ҳамтари пеш мебаред. Камиқай Сорбонҷон созӣ. Хуш омадӣ ҳамҷа. Ака и канали нав май шо
شکر ساز را خود سازی خوبی را دای ساربان جان کمی مانم در نای گم نیست برد میشم برادران ما کسی بزرگ با خشم کدام بودم نباشیم باید ریسک پافتار میکنیم این برادر نبوده بینه به کانال دیگری منشیدیمش کوبو کیرا برای که کنیم باید با کانال حالیش کنیم باید دیگه کانال بیم خیلی میریم با کانال حالیش کنی حالا کانال ها قدی فرگشتان میگیریم همینجا بیسم همینجا بیس همت میشم با کانالم همینجا بیس آماده میشم رحمت ساربان جان مینه دارم ساربان جان یگان ویدیوی کامنت کام کانال قطعی دستگیری میکنی برادران ساربان جان گفتی سر بیستین روز هم بتونده میشم با دیگه کانال اومدوین تمام میشه من میشم برادر همه تونده ها حتمی ختم گامنه زنده باشی برادر من میشم ترمان کانالو کی ما تا چند کانال قطعی هستم ما هست کانالو کی نیستم داخل تام برای 16 کاناله وقت می اومدی میشیدم و ابراهیم میرفتی دیگه کانالوش میمونده بیستین همونجا میشم تو همه کسا برادرها بیستین روز میگه با دیگه کانالو میام همه تونده میشم که گام رسینه کانال نوای برادرها همه تونده انشالله الا پد چی رد میشیم بوکی حق جوی برادر نه آمده کلا کل شخصی کام سکس موندیم کو یگم بودم نگه باشد دستواردارا بشیمش سلام علیکم و علیکم السلام خوش آمدیم برای 16 فرهی خوش آمدی برادر محمد یک 16 سلام علیکم بینیاز شدو واس براد گام نیست براد کدام دانا باشیم جنگو کنش دیستم شهلا خوش آمدی یا برگ عبدالله لایک زنده باشی برادر سلام علیکم صدای شمسدین و علیکم السلام خوش آمدی برادر این شیدمت هادی که باشم با کیمون در اینجا برادر نام مگیدم اعلام میشیم اما کسی خوش آمده یا بار یک کدام لایک نموده لایک کنم کدام در کانال ما نباشه در کانال ما میشه آمده هستی ادمین آقا برادر این کانال هم قطعی نشده سمت 16 کانال همتون در اعلام دستگیری دارم گم نیست ساربان جان که با کی نشدیم محمد هستم بیروز برادر هستم مادام شام برات صدای شمسدین برادر بخیم خود آدمی نوی کانال ما دانستیم اما طرف اگر نباشی برادر ختم یک کانال ما داشته ان ما شدیم با 16 کانال دستگیری میکنیم آمده 651 بیروز جان فریدین هستم من در شاورات کام نیست برای شید مطال 20 جا کانالو بسیار میشه آمد کدام تام در کانال گلام نماشین 492 های جوی حق جوی نه برادر استودیو عبدالقار شدید بیروز ما هستم استودیو عبدالبر ابوبکر شیدم استودیو ابوبکر
کویا بولگا پافلور کنیم کدام دنا باشیم. این برادر استودیای ابوبکر برادر 56 اینومی ادمین. سلام و علیکم سلام، خوش آمدی برادر. غریبی تیوی 0797 ادمین 81 زاهیر زنده باشی برات. زاهیر بخیالم کی ها نه برادر فیز با کانال میام سورمان جانی بخیالم بشیم در کانالات. فریدون میگم نابودای ما داونو هستم برای همه گفتم کدام شوا بازم گلاش شوا میشم. غریبی تیوی 0797 برادر خوش آمدی. من شیدستم همه تونه زنگولش خطی کدام دکنه گلام ما طرفا نباشیم بشین. استودیو 55 سلام علیکم و علیکم السلام، خوش آمدی. در شو برادر خوش آمدی. کدام لایک کنم داشته برادر لایک کنم سیم برادر شیدم شو براد ادوین گاملس براد کرمان قربو برای کانالا دا بشیم نشیم با پیش همه کسا. خوش آمدی نیکو جان برادر. کدام لایک کنم دوشان دو روزی زاخودیتون نچای همه کسا برادر. محمد دا همشین کاروچی محمد این یک دا بشین میشه همه تون دا. بیروز 653 ادمین 583 گامل زنده باشی برادر. برادرام لایک هم فراموش نکنید بچقیم دامو بسیارتر شوند. صدای شمس‌الدین چندم آدمی بنویسم. محمد این یک دامنو سوام 650 بیروز مدام شین بیروز جون یاجدو برات بیروز جون اردار شیر شو یک مجد دارم ادوین مدام 8 دام در کورای کی برادر سارمان جان اگر همینجا باشی آوازم اومد سبشه همین حق جوی دام کاروچی بشه 8 دام در کورای ما هم اینجا میشمش نشیدم با ای کانالم 8 دام 7 دام نبوسی 83 بدهی ادمین 584 زنده باش سارمان جان. کوکیه و دمی ناو برادر با بشمش کانالی ناو قطی بیام سایب زیبرام نشیدم برادر. خوش اومدی یا بوری همه کسا. 655 بیروز کمایل آمین محمد باشم اگر کانالی دیگه قطی بیام بدهیم دختم بیروز حکمون سارمون جان بالا دابد علی 580 بدهیم زنده باشی برات 585 کامی امروز بالاش کنیم چند قبل نه فیلم میدارم نه فیلم قبلی امروز گفتیم نه فیلم چه سرتیم کوچیکه میشوه الدشه بازنگولش و کامنت تا آخر قطیتم 656 بیروز تجه 03 یاجدو تجه 03 ساربان جان کشدت داره یلدر شو رحمان ساربان جان. سلام علیکم
و علیکم سلام برادر، خوش آمدی بنده مسلمان. شان امسی 586 ادمین. زنده باشی برات شان امسی. همه کسی برگه خوش آمده. کدوم لایک نم داشته برادر لایک اونا. بیروز 560 محمد شید اومد. محمد صدای شمس الدین میگه که شید اومد بشه برادر سازین خوب باقی نه نزاکین سلامتیتون خوبه میشه برادر ایمون سلامتیتون ساز خوبه خیلی چقدر ساز خوبی برد. شان امسی 12 شان امسی 18 تا دارن. همی خیلی تاجیکا دستگیری کنه پیش میرنی روز همه برادر همین کدومی که چیکار دیگه دستگیری کنیم. همین ویدیو پارت بدون یا لایک کامنت مونین و هم در ویدیو میده ان شاء الله لایک کامنت مونم خیلی پیشروی میشه. ادمین 587 موندم لایک دوستان با کامل زنده باشه و 9 کیلومتر شما دیگه بهترین بهروز 659 مرغا میگریزم و آدمای دیگر میشوند. هم خیلی برادر تو 1000 شدن هم خیلی 1000 میکشی. یک 1000 گذشتی بعد انشاءالله درش همی پدیو میره. الدشیر سلام هوره نهم شیدم شاورت صدای شمسدین هوره نهم کیلومتر صدای شمسدین میگه شیدم میشه برادر. ادمی 588 زنده باش برادر. 660 بیروز جان. اما کسی اخشان که اورا که خود زمینم بای کانالم هستم نه که اورا نبودیم بای کانال منشیدمت. ابوبکر سلام و علیکم السلام خوش آمدی ابوبکر. سام رحمت دوستانم ساربان جان سامان 589 ادمین گامنس برای زنده باشی ساربان جان. صدای شمس محمد شاو شیدون تا 6 بیروز جان. سامان 12 که سامان هم جنه برادر الله شه شو همه کانالات قطعی میزه همه شنوم شکر نفتش دیسته میگه بشم آدم. اوره 9 کیلومتر کم جاسی اگر اینجا باشی همه فیلم رو سابسکرایب میکنی کانال دیگه اون که آدم میگه کانال ختم میومد. اما کسا بخشم یا برگه برادر و میشم مندگیش قطی یوزک شیدم و انجا دیگر کم نیست برای زنده باشی برای دستگیرید انشاءالله از ما همه کانال ها قد بشیم. خیلی ما با دیگه کانال میام اینجا اویو داشتیم برادر رادا نوشیدم همه ما با دیگه کانال میم با دیگه کانالم چو تمام کمتر اینترنت هم سسته کی ماده میشوه کام که نشدیم سارون جون که وقت کی ماده میشوه ما هم میشم یکی تا آخر رنگی مرد براتو کامیز ابوبکر برادر ما هم کامیده میشم تا آخر رنگ مرده گل میشم. نه یک دیگه نمی ادمین 602
سامان نشیدی یکیم سامان گپ نیست سامان جان هزار رحمت دوستم همه صد خیلی همه نشیدیم میریم به دیگه کانال این کانال نامش FBA TV کدومی که اگر نباشه بشوه جز ما سلام نویسم کدومی نباشه اگر بشوه ما همشید هستم همین کانال سلام نویسم ببینم سارمان جان خیلی دم بخیالم انیق هستم علمی خودت ای ما می شوده کس برآمد که امشب شوده کس برآمده برادر اتدک ما هر روز میبرخم که چکنی میبرویم هیچ جایی نیست که من پیش برم خواردم جمع کنم من خودم از همین روز درام همین دینامه درام تلفن چکم حساب کردم قریب 600 نمیچند آدم در شیدم مدالی نه همین کانالم چند خشته 589 از بامی یا برادرم با کانالش دستگیری میکردم خشتیم دیگه خیلی گم نیست که اینا برادرها ایالا با میشم کمیده نباشم الدهش فرشا و برادر شیدمت یک تگه نوم ادمین بشم ده واتسان چسنی و خیلم هستم من کمیدم شم نمیبرم بچه میشیم من ده کم نیست بارم میشیم چی با نمیشیم شنیستم کنم من ده ادمین زنده باشی برد دستگیرید کم نیست برد کی مونده ای ابوبکر خدا هستم ابوبکر بدهیم ادمین زنده باشی بیزی بای که چکو میکنی برادر یوتیوبای صدای شمسدین شدم صدای شمسدین آواره 9 کیلومتر بگشیدم برادر اکا آواره 9 کیلومتر برادر همی این فیلم رو سبشیس میکنی اگر این کنه چی باشه ساربان جان کانال قطعی مرا شاو فقط سخن کنین کم نیست برد زنده باشی برادر انشالله ما هم دستگیری میکنیم کانال کم تبخیزه سبشیستش گیریم شاید 1000 شوه ما هم خیلی اول ایفی رو دم قناه میرفتیم و قیفیر هم نمیکنیم نه وکی روز ایفیر سر دادیم چند روز ایفیر میکنیم ایفیر اونچه تبه زوگ میشود زوگ ساز نشده بود نبینم با ساز شدک شمسدین 13 تا آخر شب کاردم زنده باشی رو که گم نیسته برای دستگیری کردنت که هستم قطعی و زنگولش کشتگی بودن گرشت دیگه کانال های که اگه مدامی نو هسته برادران بشمش با دیگه کانال بیم 21 لایک سلام علیکم و علیکم السلام خکیر خوش آمدی برادر
خکر دام زنگولش کشتگی بدهیم. گریان یکی ده حقجوی شیدمد حقجوی هم جواشی شیدمد کدومی که همین کانال در نباشه بشود. سلام نمیسنده یک کلوش دارای این کانالی ما یک کانالی ادمین خیمو میریم با دیگه کدوم کانال گلم بودم نباشه بشیم برادرها. یک نفر مونده کی باشه. بسم الله. مورای 9 کیلومتر شیدم. ادمین ورزشون نشیدم پوکی باشه همون کسی که آمده باشه همه زوم هم بکشم و خیش شیدم بگیرم باز گیرم میکنم دوکا میشه برای صبح خودت خیلی خکر 10,000 سازی خوب مراد چیکار برده ای آمد اینجایی که اگه مونده می نامسته میشه نموشه کانال حالش کنیم با دیگه کانال بیم با دیگه کانال هم میشه میلا
من 39 کانال دارم. تو 16 تا قطعی شو ما همیشه زنگولش خطی کم نیست براد ما میشم ختم جو بشه برادر روزی ما میشم به 16 کانال هم صدای ادمی گم نیست برادر. سلام علیکم و علیکم السلام. شهرت تیوی خوش آمدی برادر. پاتسان براد چه خیلی سوزی خوبی سلامتیت خوبه. همه کسی برگه خوش آمدین کدامی بودم که لایک نمونده باشه برادر یا لایک شپ شپک نیمتی گپو. ما الان دستگیری کار میگیریم خاک برادر تام به کانالت اومدم بگی ما هم شیدان میگیرم کسی دستگیری کنه دستگیریش میکنم. نه برادر من دستگیریت کسم برام دستگیری کن معلومیم نشیدیستم آمده میشه خاکر شما پرسیم.
Ҳама каса хуш омадед. Шамсиддин Ясувам муше. Гуво ки мондай. صدای شمس‌الدین یاسوام مژه است. شمس‌الدین برادر فیروزه شیده کرد. میشه و 6 خکیر یا با کانالو داریم و دستگیری که نمو با کانالو ترشیده سم برادر همی اومدی مرم دستگیری میکرد یا قلم همی روز 600 میشلیم یا 10 کس در کره خکیر فیروزه شمس‌الدین 17 شمس‌الدین برادر هم جنسی نشیده سند بیو بششم bu Kia mice büyümüşmüş Firuza ya tojum svam Hakir privet Sadoy Şamsidin nahay hajdaino biadmişidi Firuza توجیکی را گفت بودنی اما فیلم را تفسیر ساخت محکمه автоматки канала подни та запись хакер спасибо хорошо как ты сам салом валейкум ассалам вивистар шурат мадашиди شورات هم جستی شورات تیوی 27 لایک زنده باشی برادر برای 27 لایکت خوش آمدی ابوالرگا سوپر برادر کدام در کانالی همون طرف نباشه یک شاپوشا پکش کنین کانالی همون طرف رحمت برای لایک شما دینا کسی پوری دیگه کویگم اون کیدا بشم برادر خاکی خداشیدم نه برادر نامومگی اونی استرالیا انگلیسی رو قاک خوب نمیدونم شیدم تینا صدای کشیدم تا فیروزه شیدم تا سلام که عمر بلاک عاشق شده چی کار کنم سلام و علیکم السلام خوش آمدی عمر بلاک عاشق شده عمر برادر خیلی کانالی سه بشیم نشیم یا خود خکری کوکیمون در 3 نفر کویا های بگین گیده بشم کویا گمودم دبشیم برادر و کویا های بگین عمر مدرشا родной عمر برادر گو نشیده بود خیلی
канал ҳастин ҳисси шидумад. Агар набошид тамом мешавад. Се кас ке бародар ягон чӣ бинависен? Се нафар бинависа бародар ягон чӣ? Се нафар бинависен? Ду кас шид. Бинависем ак бинум агар бошум том ба дига канал бубиём. Як нафар шид. Ду кас шидем. Кивики мондай. Кивики дар наштем бим пишавай шуне буро. Новозидар панҷакент. Як кас монд. Як нафар ки боша? Салом дӯстон, хушомадӣ бародар Панҷакент ТВ. Хушомадӣ бародар Панҷакент ТВ бародар. Ина шидумат 660 хакер хизда шидум ба хиёлум канал қатиёр хакер шидем Панҷакент шидум шав садои шамс шидагилда фириманда чиба ҳечук эфири манда ҳечиба ҳечка эфири туда ҳечка намерава эфир мерава бародар. Садо шидум. Панҷакент бародар як лайка чапалоқати бизан. 4 минут назад. Я бора хушомадем бародаро. Ба дуругои канал гуфти гапо меем. Течеке
داشتم کو برداره اون کس باشه یک های بگه بشمش سراش نمیشمش. یک نفر سراش پیدا شد. سلام علیکم براتو و علیکم السلام، خوش آمدید. شرفتین دولت و برادر، شرفتین دولت و برادر با یک تگه نامی ادمین شنمتان کدام بعدا لایک کنم دوشه لایک بچه کپو میشپک نه خاکر اگر همجا باشی نشتی سلامت. شرفتی مده شاو برد نکی صدای شایمز دین کلا کل چخش خده و تیگه پشتیم شرفتیم 535 ولی غریب و بیپول کواسه اون کسی که بشیمش پنجاکین تیوی و یک تاکید که اینو میاد بین یک ایفیر 33 میلیون پاسی دیگه نسی و شک میکشیمش که نویسیم با هم 33 میلیون دیگه موندن کانالم قطعی بشم تون احمد برد خیلی برادرم با دیگه کانال بیام لایک کانالم شیدم تون 28 لایک کم نیست برای زنده باشی برای لایکت شما دیمه باری دیگه کما ایالا میشم تون شرفتین نشیدم برادر با بای کانال دیگری ما که صدای شمس دین همجا باشی برادر شیدم تا 21 پنجاکین تیوی شیدم 65 خاکر شیدم 54 کوی هم کسی که مونده مونده باشه گفتی که پا هوی بگه
یک کسی که موندگی باشه بنویسین. بعدش رقم بشین رقم مونید یوان تجه خوش آمدی برادر. دوست خدمش ادمین کامنت کن. چیکار برادر؟ باز دیگه کانال قطعی کانال خودم قطعی کردم قبیم آدم کمی برادر شرف دیدین کم تا برآخر میومدی آدم سیاه بود. جمعه رفتم با اومده رفتی سلام خیلی کیتا یوان تجه بودیم. شرفتی میشم آه بششت شرفتی میشم میشود کمکیده بشم. شرفتی داشتیم چه همه داشتیم که یوان تجه برادر علیکه نمونوشی علیکه گفتی هم گپود چپلاق قطع بزن 31 شخص بزن با اون دستگیری کم بگیریم. بشه برات یوان بشه برادرم جوشی. سلام علیکم برادرای عزیز و علیکم بسم خوش آمدی برادر. صدای بختور خوش آمدی برادر. صدای بختور подписчикот секретника نشیدم تخای. و علیکم سلام پنج سیر تجه سلام علیکم بسم خوش آمدی. پنج تیزی مده بشین ما هم میشم بشین مایا میشم بشین مایا میشم نشید برادر. подписчикота секретника یوان 327 شو دروی کانالی مورام دستگیری کنین. گامریس برات کتیسی میلاو شما می لایکا گفتی گپو چپلاق شپکش کنین اگر این کنیاچ باشد و دستگیری کم بگیریم. که میشم شما ادمین دیگه کانالو تام بیو برات همه کانالو قطفه گشتیسم اومدیسم بعد اچیرت کدام لایک کنم دوشه کانال مدن نشته باشه بشه لایک همونا ما رفتم مسئله کانال دیگری ما خوب کانال دیگری 1 2 3 4 5 6 7 بیغ از اینای کانال 6 کانال دیگه موند. بشین همون طرف بشین مایم میشم 5 شیر یک تگه نمی ادمین صدوی شادنو شرفدین کدام برادرام اینجا بنویسین و همینجا
علی خیزی اولاد. سلام و علیکم السلام، خوش آمدی برادر. بشین مایم بشم. شدیسین رو در علی ده هستیم. نه همتون نشدیستم برای کنه دستگیری کنین. کم نیست برادر ها. خوب برادر ها. سی بیاکن سی دیگه موندیم. کدام لایک کنم دوشه لایک کنم. کیده نشیدم کوهای بگه بشمشت با دیگه کانال بیام. یا 25 minüti که مونده. 25 minut پس ایشالا کیفی را میکشیم. بگین سری وقت با کانال هم بشم تون بنویسین. علی شاو میشم. صدای شمستین. صدای شمستین شیدم. علی برادر اونجا باشی. علی خیزید اولاد. شیدم تو. با کیده بشم. فقط سخن کنیم گفتیم رفو. سخن کنیم بشم تا نیلم. دکه سعی کیو کی باشه.
دستگیری کنین تا آخره دستگیری میکنم. صدای بختاور نشیدم تا با دیگر کانالم صدای بختاور یا لایکم شپک کن نکوشی 34 لایکمون برده من با دیگر کانالم میام کنم نشیدم هشتگی عقیب مونده بیاد پانوش با خدا کمی ای سهره برای شیدن میگیرم دیگه چی میگوی نمیبردن نمی کانال چی میگوی اومدم بختاور شو میشم تا کی صدای شمسدین آواز نمیره و صدای شمسدین که آواز باشه که های بگو. سلام علیکم دوستان عزیز دستگیری کنین دستگیری تان میکنم انشاءالله. آخه برادرای خیلت میین با میگردین میریم بیستین دستگیری تان کنیم بشیم تا نخرم با همه کانالامون باید برین میشه. صدای بختاور شیدم تا سلام علیکم و رحمت الله و برکاته و علیکم و سلام برادر خوش آمدی. سلام علیکم دوستان سازین خوبین همه کسا میشه و احساس خوب بختم سازین خوبین شیخ بچه غریب عرب برادر همه کسا خوش آمدی. کدام که لایک نمونده بشه لایک همونه 35 لایک بقب ادمین گم نیست برای زنده باشی کنه کاز ما آدمای نبومگی در علم میشم علم بنویسی بشم تون 73 شیدم دارینو کدام در کنه مونه بشه همه طرف ده بشه شیدم عاشق بچه غریب شیدم با کی داشتم شیدم برادر رو یک دستگیری کنین همی مرا پاسد بشم من در شبه میشم تون برای تو عاشق بچه غریب برادر لایک کنم نوشی 36 لایک چپلو قطی بزن 35 دیگه تریو کدام لایک کننده شما نه ما گفتی که پروبای کانال موشیدیم یکم کسی که نباشه اگر میریم با سری کانال دیگری را گپ من در شبیه میشم تو این نشیدمت برد عاشق بچه غریب شیدم عبدالله شیدم کلا کل چش قطعی گفتی که با کتاب شم اما نشیدم خودم نو هست بشم
یکم رو مونده. زنگوله قطعی براد. صدای شمس‌الدین 28 زنگولش قطعی براد. شیدم خطا با کیده بشیم برادرم بیایم بشمتون که بعد با میمونم. صدای شمس‌الدین شیدم برد بشه. صدای شمس‌الدین شدم برد. شما هم اشتد دارم آبونه شوید. صدای شمس‌الدین هم وقت 18 داره. اردلیان 75 برم هم تو. سه کس پدریدو میخته نویسنده. صدای شمس‌الدین شیدم برد با زنگولش تا آخر بشید. اما کسک کویا باریگم و دست میرم هستم. عاشق بچه هستم. برادرالله در نبودیم شیدم. صدای بختاور نبودیم شیدم. صدای بختاور مرم شیدم. با کیده بشیم اما نشیدم که چی به کانال که یکم مدام اینام نیسته بشمش نباشه. اگر میام با دیگه کانال میدروی بیهید بشید. میردالله بیو شیدم برد بشد رام. ما با دیگه کانال بیم. عاشق بچه 484. صدای شمس‌الدین 31. صدای بختاور подписчикот секрет. عاشق بچه کیمده شوم هم میشم نکی تا آخره. بختیار 12 خوش آمدی برادر. اینا ما خدم میشم تا آخره با یک کانال دیگه هم خوش آمدی. هم تانده شدیستم. عاشق بچه غریب این یک تیگه اینو میادوین که صدای شمس‌الدین هستم. این برادر ها ایالا هم تانده شدیستم. بختاور 12 شیدم ترام بشه. بختاور 18 تا دارم. اینا بشه شون شدیستاند. 308 بختاور شیدم برد با زنگولش بشه آمدم تا آخیره میش بشیم. بختاور برادرم جستی هم جباشی هم مخت 18 داره. یک کس 3 کس 4 کس خت 18 داره نویسنده سنده. صدای بختاور شیدم نمجه هم مرم 4 کس شدید بشه. بختیار
بختیار برادر اگر لایک نموده باشی لایک هم شپک کن. اردالله 0101 شیدون براد. اردالیون 0101 بشه ده صدای بختوار و شیق 486 شیق. گم نیست. کدام که لایک نموده باشه لایک فراموش نکنین. یکم بوده میگه میشه لایک هم جمع شوه و دستگیری میکنه اختونام کو موخی همه داشته باشم و دیگه کانال میام چیزهای در اردالیون 78 شیدون برشت بشمادم باز انگولش تا آخیره میشه. صدای شمسدین 32 صدای شمسدین 32 91 من شنیدم کی من داشته بود اما کسی زنده باشین کدام نشته بود بشه کن برادرها در کانال همه طرفه که همی فی رفته سی نباشین اگر کلیم سمیدن باشین دستگیری کنین تا آخیره دستگیریتون میکنه براد. ما برادرم اتان دستگیری دارم خیلی میم با دیگه کانال با این کانال هم اومده گفت که پوشیدیم و پذیره تلفن هم قریب شده سای ادمی قطیتم راد نوی ما هم قطیتم براد صدای شمسدین زنده باشی برادر ما قطعی هم اتانیم همیشه هم برادر کدومی کو ما ویدیو میپرتم میداره لایک میمونه کامنت میمونه حتما ما میدونم در ویدیوش لایک میمونم کامنت میمونم دستگیریش میکنم 38 لایک 592 شیدم ادمین زنده باشی بختیار برادر ما تا در ایفیر شده بودم بر وقت یک 2-3 هفته پیش بود بخیالم تو نوینم آده شدی من دهونو خود داشته بودم خوش آمدی خیلی برادر اینم با کانالم دستگیری میکنم هم خیلی فیرام دا آمدم بگی ایشالا خیستان میگیری. سلام یوسفی بدیل و علیکم سلام خوش آمدی برادر لایک افتی هم گپا بوجه خیبر بالا و بگذار دبوده هم بای کانالم گو کسی که بشوه میشم ده هستم یوسف بدیل شو میشم سو برادر جب ششو میشواند ما همین نشنیدستم تو کدام لایک هم نموده باشه اگر لایک حتما سیر کنیم گفتی هم گفت ادمین سازی خوبی برد بشه بخصوص خوبی عشقم بچه غریب عاشق بچه غریب کوکیده نشدیم بعد یه فیلم بروین کی میبروین همه دانم که برادر بدرو کانالشون پریویر که کوخی کم کانال را پرای که سایی صرف دیل شیدم نه یک کس دو کس نام توجه گرفت کو کانال کی صدای شمسدین برادر خودت کانال
یکم ویدیو پارتو کنا تیلا بوده زور 20 مارت یکم ویدیو پارتو یکم مینوت جام کنی و یکم ساعتک جام کنی کو ارداشیر 80 کوکی بشیم از یا یوسف بدل شیدم ترام بشه از یا خیلی مراقبه بگریزان دی فیر ای ما 18 تا ریخت 1 ساعت پیش برادر آخه دائما تره بسیار ریختگی اگر تره بگیریم داماد در اومدم هم امروز هم شب بود کراچی در هم چی اومد ای صبح کام خیلی جای صبح کگیشون میتا از بکو اگر همون خیشون میتا اگر ما شما رایشون میتم چند کانال داشتگی اومده چند خودم های کل ما قدم در نشتم بومره بسیار دامو با دیگه کانالشون دستگیری کردن ادمین ما را 500 کنین خیلی میبینیم برادر بشه میکنیم 500 آخه گم داره اما چند کانال داشته باشیم شیدستان بود ما کراچی 611 کانال قدشیدگیم در 611 کانال ما شیدهیم الدامانا 500 چند تای 590 تاکی بوماره با دیگه و دامو با دیگه کانالشون دستگیری کردن نیم کانال دایمینا همه کانال ها دا هستم قریبی شیدگیم مادم خودم کم شدگی هنگی نه 611 آدم داشتم 611 آدم داشتم و دا 500 چند تای 90 پریستایز که ما چند قگر ریخته سلام علیکم و علیکم السلام خوش آمدی برادر نور 0707 41 لایک بقاب برادر زنده باشی برادر برای لایکت نور 007 751 زنگولش خطی براد صدای شمسدین 33 ما هم شیدم شما دا صدای شمس 34 نور 752 نکو برادر نور اینا برادر تگانو میادمی 53 یوسف بدید هستیم برادر ما проверка میکنم نگریزین التماس گامنی سبب روسنگ برادر نگریزین ادمین مرا پرومش نکنی برای دستگیری کن گامنی سبراد نه نبودایم شیدمد تو میگی 500 چم ما میگم 600 کو هر داشته 0101 ما شیدم شما دا برادر 81 مادام
телефона заряд бизанем ки 7-8 заряд ши. гап нест брат. мада бишин рақам монин. бародар ёвон теҷеда бишин рақамша биге мешавадон. садои Шамсиддин Муаққатитону дӯстам. бародаро ҳамата Бахтиёр 12-18 дорай. Бахтиёр чӣ намон? Смайлик намон ки наи кичикчамо мегаза. Привет. Привет Мадина. админ мада шавен дӯстон. шидум то брат баи каналам. иншолло ба канал гупё мешавтон. 324 ёвон шидум брат. бозам гулаш то охира кара ёвон биша бародардаки нигоҳ. Никбот кияи Никбот ияро бурд як кичикча мегаза. Я смайлик бони меқапад. Ягон ҳарфои калом бинависӣ меқапад. Амтай меброя. Ишқом бача ғариб Карачи 488. админ мада дастгирӣ кунем ба дигарро. гап неста бародар. мадина с тобой. админ маро фаромӯш накунӣ. гап неста братан, хуш омадӣ. худо давдаям братан, эфир дори хутам. Сиб 6 садои Мадина. ҳама тарафа тебя жду. губо кида нестем. Салом алейкум. Ва алайкум ассалом. инста хуш омадӣ бародари яктагаи номи админ. 47 лайк. зинда бошӣ бародар барои лайкат. Мадина 907. ки канали навай. бародаро коми каналиш навай ҳой бугана ҷа нура ка ҳаматонда мешава бишинаш ҳама каса. созен ҳама каса мешава соз хуби брат. акоша намедонам аз соз музик. ризои омада шав брат. ошиқ бача 489. ошиқ бача ахир мешавем ба ҳам гуфтаи худат 500 мешавем ҷа бесулуқа дастгирит кунанд. Шамсиддин шидум. мадани шав что брат аст Мадина 908 зангулаш қатӣ. марам дастгирӣ кунен 800 шавум. олхай хатаранги худам доли ман карчанка аст. мада 8 нафар дар корай. кадоми мадам нашида боша бишава ҳама тарафада 11 одам. ҳама каса хуш омадем бародаро. лайкам фаромӯш накунед. Арбалая 85. Мадина Гафоро шидумтон ман ба каналам ҳо насад даштен. гап нестай. салом ки мешава номи нависа манам мешавам. насиб бошад макаса шавен. бародаро ҳама каса Сӯҳроб теҷеда бишин ҳаматонда мешава. хуш омадӣ бародар Сӯҳроб теҷе. ошиқ бача шидум бише
عاشق بچه دست سراب تجه بشه برادر نوامگی کدام که لایک نموده باشه التماس لایک همون آدم جمع شن قیه ادمین ای روبورت چی بکایه باز اگه من روبورتا کو برادر کلوچ بتم کومید که اسمایلیک میمونی حرف کلام قدمی نویسی یک هم 5-6 بار نویسانی جوشت از ابلاکی روز میکنه اوکی رئیزا یا شیدم ترام بشه مدینه 911 ترام شو مدینه 18 تا دارم مدینه 112 بیا بشین سراب تجه مده بشه سراب تجه دکی بشه یاوان تجه ده بختیار 314 مدینه تاجم گیده بشم برادرم جه همه ده بشم همه میشواند مده بشین سراب تجه شیدم نشا داد سراب تجه شیدم نشانه داد سراب تجه نخدم با دیگه کانال شیدم تینا با подписчикот секрет نشون نمیده برادر برای هم قدر که آدم رقم شبکه نمیدونن شیده سنتونه بختاور شیدم من السلام علیکم با خودو کلان تاجیکستان و تاجیکان و لکت بسرم علی 0707 خوش آمدی برادر من آمدم مرا خوش آمدین بگین ای بالا بگذاری خوش آمدی برادر باید بالا بگذار لکت چپلاق شپک کن یک подписчик دیگه اینو ادمین نه خدا پدر که شیدم تون باکی شو مرام قطیتم کو برادر کدام ده نشته باشم بگیم بگو ادمین بشه میشم ریزای هستم یاوان شیدم بده شوین یاوان تجه ترام دمنا شیدگیم بدم صدای شمس‌الدین شیدم مدام شوین میشم برادر بختیار 12 دا بشینم و تنده میشوه و عشقان شیدم تا نیستا صداشتا نیستا شیدم تا برادر کدام که لایک کرد چپلاقت از اوشه حتما چپلاقتی بزنه که لایک زیخ میشه ولی 0707 75 بشه براد ترام اینستال شیدم ترام بشه کسانی را نامی کسانی را که نامبر کردم شیدم بشین کامی را که علی 0707 نامش گرفته التماس بشینش میگه شیدم تون بهترین مدام ما قطعی زنگولش هستم علی 78 ترام شو بهترین بختیار 12 315 شیدم بشه علی 0707 بشین شیدم صدای بختاور شیدم صدای شمس‌الدین شیدم التماس بعد بشین رقم مونه که با بشیم ادمین دیگه کانال قطعی بیا بچه مالش برادر با هم دیگه کانال بفراتم و دیگه کانال میشم شبک کدام میگیرین اوزام گرفت گپ زنی شب کردم بودم ای کرما با فیش سر داده بودیم ای فیش چکنی بعد خوب نه برادرم با دیگه کانال اومدم
номи канал Гандаги Залаҳе. Шапалоқ Шапакай. Я сар мекунем айсарӣ ё ки нестал шидамта бачаи деҳотӣ. Салом алайкум, чашм лайк қаб брат, зинда бошӣ бачаки деҳотӣ. Бачаки деҳотӣ нахая подписчики айноми админ. Ён теҷе 1331 айноми админ. Покимода Али 0707 як айноми админ. Шидам. Покида бишим 593. Абубакр эс салом бо омадам. Ати лайк хушомадӣ бародар. На як тега агар наштаbu нашидамад бо ай дига канал ати админ маро фаромӯш накунӣ брат. Ошиқ бачаи ғариб қариб шуда ахир ту маро мегзарӣ меравӣ. Ки мешавам номависа комис ки дабушавага Суҳроб теҷеда ном шабнависе мешаватон. Суҳроб теҷе намахд мешавад. Шидум на брат. Админ Бахтовар 1212 на 18 айноми админ. Ихтиёр 1212 Абубакр 650 Замглаш Хати. Админ Бишамада Ризоев ҳастам ғадада Ризоев Чипай чиш чискади часпидай. Бибода канал бин. Кукимода бародаро бинависем мишамтон 8 нафарене. Бародаро як дастгирӣ кунен. Ами мара 500 бишам. Бародаро марам дастгирӣ кунен 600 бишам. Қариб шидам 7 нафар дар кора омада. Админ ма омад. Админ ма мондам. Ханам хе бародаро бинависен. Ина бародар амита 15-16 намуди дабди то 40 рахисти 10 нафар омада ку бародаро лайкам шапа кунен. Бахтовар 1212 317 намеш брат. Биша бародар Бахтиёр. Чаро моро дастгирӣ намекунен? Бародаро садои Бахтоварро дастгирӣ кунен. Дастгиритон кисе? Садои Бахтовар коми дамшидӣ ном шабнавис мехонумш мешавад. Дига канал қати биё мегум бича. Дига канал қати гам несе бародар ждат гозӣ меем.
یوم شیدم برات سلام با اردو کلان ما علی 0707 و علیکم السلام خوش آمدی علی 0707 اینا باشیدیم 12 111 بودی 112 کیم بچه دهاتی هستم ابوبکر هست صدای شمس‌الدین هستم یونستال نبودیم شیدم عاشق بچه غریب هستم سراب شیدم سراب دانای بختوار 12 بشه بختوار ده هستم سراب تجه هستم کدامی میشوه مدار رستمی برادر ابوبکر کمیشه مرده گروشه و آخر اینستا شیدم صدای برادرم اما کسی صدای سعید کلوب سلام و علیکم السلام خوش آمدی برادر سعید کلوب نشیدم برادر و دیگه کانال یوسف دیا چطوری یوسف دیا 16 شیدم ترام شاو صدای کلوب شیدم سعید کلوب شیدم سهراب شیدم بچه دیوتی 88 سعید کلوب و سلام علیکم تاکی چو سوزین تنجین بهترین شیدم بختیار زماد بچه دیوتی شیدم سعید کلوب 668 شیدم شاو سلام علیکم و علیکم السلام خوش آمدید صدای کلوب بشین همه کس سلام و علیکم السلام خوش آمدی برادر سعید کلوب شیدم ترام شاو انصاف میشم خودم سازی خوبین سلامتی سازی عاشق بچه شیدم تا آخیره اردشیر 0101 شیدم سازی خوبین برادر 188 شیدم صدای شمس‌الدین چلسی اما کسی برگه خشمی برادر کدام لایک نموده بشه لایک کلچقه کدام در کانال ما هم نباشه بشه ما هم دستگیری داریم همتون صدای کلوب شیدم 670 دستگیری کنین تا آخیره میکنم برادر ابوبکر هستم دادر بیا ای کانال کدام شما افیری ما چی میکنی افیره برادر و سمی لایف لیوین میکنم سلام جان بک خوش آمدی برادر جان بک و علیکم السلام دیگه کانال قطی بیا ادمین کامل سه ابوبکر 666 شیدم بشه بهترین دوزه گوشاوین برادر دا جان شامل میشن تو حتمیش
Шавку. Адми Шавку. На бародар Ҷонҷон ба дигар каналам шид омад. Ҷонҷон бародар, ами эфири моро сабшества мекунӣ дар каналат? Кадом бародар сабшестваш гирем боша, ами эфири моро сабшества куна? Ҳама каса хушомед бародаро, ябор дигар. Бахтовар Давлату. Салом алейкум бар мо. Ва алейкум ассалом, хуш омадӣ бародар. Ҳама каса ябор дигар хуш омадин. Кадоми бародар дар канали мо нашида боша, ҳатман шава. Садои Шамсиддин 44. Бародаро дастгирӣ кунед. ман дастгирӣ мекунам. Бародаро Бахтовар Давлату бишиниш мешавадтон. Айма гирӣ нест. Чӣ гирё нест? Шидмат брат, вай каналам набудаям. Кадом навом хушомад бародар Саид Дама нести ту брат. Бачаи ҳаёти 97 шав. Али Мурод 54 641. Зангулаш қатӣ брат. Ҷонҷон Бек шту брат. Бахтовар шидум ша 494. Зангулаш қатӣ ошиқ бача. Адми Мурод шидум 118. Инсоф брат шидум. Кида бишем бародар омада боша мешаванд. Саид шидум. Бародаро 5 кас дар корай то 200 шудана. Илтимос дастгирӣ кунед. Ман дастгирӣ мекунам бардакворӣ. Бародар ҳама каса 5 нафар ки дар кор будай. Бахтовар Давлату бишиниш мешавандтон. Али Мурод 54 шидум. Дарам биша Али Мурод шидум. Бишин мадамиш широи нар. Ма ҳам мешавам бо зангулаш. хушон бародар, кадоме ки мада ҳама тарафа да набоша бишава. Ман мешавам нашиде самелав. Комида ки нашидам бинависа ябор адми биша мешавне бародари навомагӣ. Куя лайка бичиқем бародаро. Ҳама каса хуш омаден. Адми ма дика каналот биё мегум брат. Гап нест бародар, ҳозимием. Баъд якуна одамои нав да бишем, баъд канал алиш кунем барои ҷо одамои нав омади на. Одамои нав да мешем, баъд канал алиш мекунем. Коми одами навай бинависа, админ бинависа бишамиш. Ба дигар канал биём. Саид Кулобдай ҳастам. Али Мурод шидум брат. Алида ҳастам. Ҷонҷонда ҳастам. Ҷонҷон бародар, ами эфири моро сабшества мекунӣ каналда? Ошиқ бача адми ҳастам. шидум биша бо зангулаш. Хай бародаро, ман чӣ мекунам, ба дигар канал меом. Вахтиёлам ҳама даштам. Али 86.
سعید کلوب. ما برادرها با دیگه کانال بیام میگن کانال حالیش کن. جان شیدم شب باز انگولش بو اول یکم کانال مینا بو سر میکنم کانال و چیه پارتیا کدوم اینا بود بو سر میشم اینا کم نیست. نه برادر آله دیل همین نوع انگلیسی کنی پاتا خوندن شخصا مادم بشه برادر ریزای برادر و خیال نه کانال قناب دایم نشیدم برادرها هم کسی نمی کانالی مای از اینا سلام بنویسم دلشاد جان 0303 03 انا میده بشین برادرها اگر نشیدم باشین نگم تد نمیدم بشین اما تنده میشم با این کانالم اینکی بختاور 198 نه همه داشتیدستم برادر نمونتونم نگیرم اکرانم نگاه کنیم که نشم داشتیدستم привет готовни дома скоро привет готові дома на برادر شیدم شا جان ما گمله سبرده زنده باشین شیدم مایم کارچی هم دل شد ادمین شام کو شیدم کو که جان برادر همی افیر سبشه سانمه که نگم او دمی نمیگه کانالی خودت بیا اینا علی 0707 اینا باشیدم دوی کانال کو با کیده بشیم یک دست فردوره گفتیم گپو اینا برادر لیستا شیدم من در شب بچه دیهاتی در دلشاد جان تمام شه نه دلشاد جان شیدت заходите на яжду друзья заходите на тебя канал готов я жду Тимур я давно с вами готов дома я с тобой Хамада ба дунё канал ҳозӣ гам нест брат биё ку омада пиша готов 80 سعید کلاب اینا با یک کانال دیگر میشیدم привет اما کسی готові что навсегда اما کسی برگه خوش آمدین کی دانشتم کو نویسه کو برادرها کدام دما هم ناموشه بشوه و دمای نو و مگه کوی لایک هم چقین وقتاور دولتو کی دانشتم بهترین ما نشیدو ولی ما نشیدو وقتی ما نشیدو
بودکی شوم هستم که تو هستم بشرمده تیمور 88 تیمور 88 شیدم بود اگر نباشی بشه تمرین کنیم اینجا یک بار که بوم نویسم السلام علیکم 49 لایک و علیکم و سلام خوش آمدید برادر زنده باشی برای 49 لایکت برادر مایم ادمینم دلشاد جان 03 مایم ادمین رحمت خوش باشی نکی علی سلام علیکم 50 لایک خوش آمدیم برادران خوش رو چای بیرحم بدایم بای کانال کی سعید حمدالله سازین رحمت ای شما پرسیم سازین خوبین انشالله بختیار 320 با پیش سیصد گاتو میدوم کی علی 89 خوش رو چه میشوش چی بد طرفای ما نمیه جان بیک شو صدای اسلام همه کسی بگه بردار خوش آمدید کامیده نشدم های بگه بشم صدای اسلام هستم شما در این صدای اسلام با یک تک کانال دیگه هم شیدمد спасибо ادمی مده شو شیدم بردارین 48 دلشاد جان خطت ادمینی آقا برادر ادمینم دلشاد جان مایم کدوم اگر نشته باشه برایم نویسنده که بشه ادمی مده شو نشیدم برادر ادمی ما رفت ادمی ما را فراموش نکنی برات عاشق بچه غریب کمی عاشق بچه غریب نشیدم تا 495 ریکول تیوی سلام و علیکم و سلام خوش آمدی برادر دلشاد جان شیدم شو شیدم بود برادر دلشاد جان مایم کدام شیدسته خوندستم شیدستمش با هم کانال دلشاد جان صدای اسلام 388 با زنگولش با پیش سازین پریکول تیوی شیدم بشین تو کوکی اونجا بختیار 322 خوشروچه 307 ترام شو بختیار دولت و 100 با پیش بختیار رو سجیدی اینا افتید سچ هم نشیدی بچه دهاتی 93 پریکول تیوی نمود شیدمود ادمی دلشاد جان شیدم گمله زنده باشی بختیار دلشاد جان مایم شیدم تون کوبا کیده بشم کامی نشیدم ادمی منایسه تموم میشمش
ادمینی به خارج نویسه میشمش. بختاور دولت حدثت با پیش صدای شمس‌الدین شاه شیبانی 50. سلام علیکم. حقیقت تجه. و علیکم السلام. خوش آمدی برادر. ابراهیم شیدوم شو ریکورد 52 واس. صدای شمس‌الدین مده شوین شیدوم. صدای شمس‌الدین ابراهیم کریم مده شو ریکورد 50 شیدوم ترام شو. علی مراد 466 حقیقت شیدوم. 49 پریکول تیوی براد شیدوم. بشه احمد داره نوی. اما کسی برگه خوش آمدین. کدوم برادر دمو نشیده باشه کانال مادا بشوه لایک هم فراموش نکنین برادر که حاضر اومدین. علی 91 کسی خونه بره نداره خوب ترش نشوه. پریکول تیوی 52 اما طرفه است و спасибо готовни дома. Сейчас я буду тебя тоже буду с вами. حرفی بردارا کمی دام طرف نشته باشه بشوه. کانال ما هم امروز 600 شده آمده 7 نفر در کره. خوشروچه بشوخی خوشروچه بچه که دیهاتی 18 تا داره. کوزم برادرها که ما کانال هم بیام کانال قیشیدم بخیال محمده شیدم. بچه دیهاتی نامد چور صدایش شام ساعت چنده شام. اما طرف آمده شوین. حقیقت تجه نه کانال قطعی شیدمت از با بیست با کانال میام کدومی نشته باشه ده همه طرفه بشوه و کانال همه طرفه قطعی بیام کدومی ما داشته بشمش ایادو مرا بعد نه همه طرفه قطعی هم کم ده همه طرفه شده که همه طرفه بنویسه بشمشه بنویسه کوک جاشید علی همه طرفه نه برادر نبود نیمی نشیدم با همه طرفه. ادمین کو ادمین نویسان عاشق بچه غریب بچه غریب بدهیم پامی بالا ده کس نویسان جوشید این یکی همه طرفه است و کی دارم بچه داریم готовні дома з шидом короче. برادرها کمی دامه طرفه نباشه اگر بشوه بنویسه میشم کسانی که شو گفتن
شدن دهمت گشتم. برادرها نامشم میگیرم التماس بشون چون نشایم بومی برویندم گفتم. بعد برادرها خب بعد اپیر کانالتون پراویر کنین بودرین کانال هم کوم داشتین کانالشون هم شما هم هستین دامو куягому дамамо тарафа данесай ама кагежи подписаться дамо тарафа айма ягон кас наброя ки ма ягон бори ягон кас набро ама тарафа ман шидум давно ма аму кӯи ма дашида бошаку ма мешам шуна алдалио ту дама тарафа ҳастӣ барои ки дама тарафа ма навшидуму 96 шидуму тина та ҳастӣ дама тарафа набошӣ буша салом алейкум наёсандагиай ҳама тарафа кӯми нашида буша илтимос буша мешамаш агар ма кӯми ма дашида бошам ҳама тарафа ма ҳастум киё ма кӯми да бошам намебурам просто ира барои одамое ки нав омадан барои ҳамон расонина садои ислом ҳастем ма да шавем бародаро бародар да иброҳим каримов шавен мешавам ҳаматонда админ давно ҳастин ова ҷонҷон чӣ ба нестем конечно ҳастем бародар ҷонҷон бародар ҳами эфирморо ки ҳаст сабшесона кади то мурданша баъд эфирро мекушем вале чӣ мекунем мешид хушрӯча ман шудам что тебя хушрӯча бахтовар штату дорад хушрӯча панҷоҳ якум лайк 595 шудум админ зинда боши коронавирус шомадӣ коронавируси ноз ма мешамуд ина коронавирус шидум 108 шидӣ бародаро марам дастгирӣ кунен ябора 5 нафар дар кормай мам 600 бошам админ мада шавӣ камеса брат иброҳим ҳама каналон бахилон туда ҳастам тара иброҳим сабшест гирифта наштавлиям иброҳим чӣ ки бародар ҳами канали мара дамтай канали худодмон ту бисёр эфир мекунӣ моно имрӯз коронавирус ясаднаш зангулаш қатӣ навиҷон ҳастӣ бародаро одами нам ҳаст ҳамҷо маги одами нам ки на канали мас ҳастӣ ту
коронавирус шуду типа 010197 шидум. бародаро шавед, ма ҳам мешавам. бародари якдигаретон дастгирӣ кунед. عاشق بچه شب شیدم خوشروچه صدای شمس‌دین در شب عاشق بچه 498 شیدم برات تا آخره دوست میشی. برادر چی نوریدین دولت سلام و علیکم السلام، خوش آمدید. نوری دولت ها سازین بیش از ساز خوب خود برادر ساز خوبی شوین مده. اینا برادر خود آدم نوی بخیالم ما بودیم بای کانالم تودا کدام که در کانالی ما نباشه بشوه برادر رو نام اومگی لایک همونه مادم شوین برادر رو در ابراهیم شوین. برادر دیگر دستگیری کم بگیرین کو شوین کو برادران مسئله کو کدام دامه طرف نباشه بشوه خوشروچه سازی صبرینا ساز نیستی کو حقیقت من نشیده تماما چون که من کمودم داشتن سبشینی بدهید کوزی من دید شو جان وقت وشته عاشق و چشته
Mada hacker şidey. Zor boncun. Teçe dol seçdey. Sibiro. Salom do'ston. Nasihat az 2020. Va alaykum assalom, xush omading. Як дастгирӣ кунед. Мекунам дастгирӣ. Бародаро, насиҳат 2020 дастгирӣ кунед, дастгиритон мекунам. Бародарои нав омадин, лайкам фаромӯш накунед. ҳатман лайкро зер кунед. Салому алайкум. Висол ТВ. Ва алайкум. Висол ТВ ба хиёлам худ да канали ҳаматарафа нести. Да канали ҳаматарафа биша. Ман шидам канали ҳаматарафа шид. Висол ТВ. имҷоз бо менависем салом ҳаматарафа қад менависем бишаш. Биша баъд рақамша. Салом Висол, хуш омадӣ. Жду Висол ТВ 178 амплаж хати. Жду Висол ТВ бардар амҷа ҳастӣ? Кодамои нав лайк монено. бародаро, шумо шидан бигирин якдигаритонда озима мешамтон. Ман 2 минутара як телефона беззвук мекунам, аҷа мехонам сообщениятона. Менависам. Мадам бишин бародаро, лайкам фаромӯш накунед. Озина бо звука гирён мекунам, ози 2 минутара бикушам. Висол ТВ. Бародар худ да ман исти ба хиёлам биша ҳаматарафада дин. Ози звук пайдо меша бародаро.
خوش آمدیم برادرها. نمک سخت برادرها. آواز هسته این تال برادر آواز است که آواز باشه که یک یخشم سوز ها بگین.
آواز هست. گام صورت سازی خوبی. یک از خطا قاموندی چی برو؟ از خطا قاموندی چی؟ فیرا خواه شکشتم یکم تکل داشتم که همه برفتم. ایشالا از با منی میده میده پو پیدا داشتم گرفت. پنجاه زیاد لایک بود. 50 زیاد لایک بود. 54 هم زیاد بود و خیالم 20 لایک ریخت. لایک ها که بگریزم بعد پیچکا گفتی که پای جونم میگریزن. بعد پیچکا کنیش نمیگریزن. مرغا برو آمدن. ناخید کردی مرغا برو آمدن. مرغا میبره ای بانم یلا. و 21 تا لایک شده. نکتا برا مرغا. با خدا که 54 تا زیاد بود. با اومدم مردم 34 تا لایک شید. با نزدیم 21 تا شده. میلی بیام با خدا می اوت لایک که بگیری کنیش نم در کانال یکم کس باید بیسد سنا میکنی تام جا پروس هم هوای می رقم می نویسی و میگوشیدم بشین میشوانه تنه که نمیشه یکی هم یارز نیارز دو دقیقه میغلطی مردم خود با خدا که مردم خودم مهمتری هم اما باید با خدا مچیوشون دستگیرشون میکنی با میای علیکم میمونه رفتن در قدشونی برن علیکشونا ای بخیره میگو یکم سوم شمگر نگنه که ما میدارم اینا 598 ادام در لایک موندگیم ویدیوشون از دستگیریشون کدگیم برای همه ما هیچ چیز نمیشه خیلی چند شیده ایتو 50 گذشته ای این مای کنالم نبودم نمشیدمت 36 شیده نه نمیدونم که یورا چی میرسه ای بخیلی ای مرداری آخه مرغو شب قبیه شرمونده شون کنی لایک گیریشون دا یا پیسه سکنیشون دا 55 بودم که صدای شمسدین بردار اول بسیار ایت میگریزن کانال نوای کو ولی مرغ بسیار کانال نوای نوو میگریزن من رنگ خود بودم اول که کانال ایلکم رنگ همی خود بود میگریختم نیک بعد که بچندی که بالاتر رفتم دیگه کم شده بسوسته کم گریختم ولی من هم صورت تاکوی مرغو را نموندم ولی اجاسته دیگه بانیری مرغو را میمونم یا بانیر دارم برای مرغو گوزم جده کس هایی یا یک کس
фаҳми алоире телефона бисёре чизош дигашдане обновичкем поли дигаш кнопка се нафар Нозанин Хуҷандӣ 22 лайк. Привет Нозанин Хуҷандӣ, хушомадӣ. Ку се нафаре ку бинависем бародаро. Хушомадин се нафар. саломат бошин ака админ. шумо саломат бошин. Чӣ да брат камтар бисёр менависӣ? намедонам бародар, яхе вақт амихелай камтар ӯзбеку ту нависонда бошӣ агар наи чима да набурои ҷа мебуроя наинҷа да программа да ина амира мегӯём чӣ хӯрек 90 айку шав обуна шидум пага мега шидум биша қапидумш гуфтум дидӣ шида будум ку бо ай сар шидӣ. Амира мегӯӣ на омада да наинҷа биромада будай наи прак наинҷашта мебироя. Ки хушомадӣ Нозанин Хуҷандӣ амиҷа ҳастӣ. Хондум чӣ да брат камтар бисёр менависӣ? Роя ҳо брат. На хайр нахондемш. Лаббай акай админ. Хитам канал дорӣ? Опа ма бидаям шумода. Бародаро ҳами сари вақт мегуфтам ки каналотона проверка кунехтон. Короче авторскина қапам видеотон. Медони ай чӣ хеле мебинишон короче ки видео авторски дора ё надорай. Ай хиром. Надонӣ ишон то метавон агар. Ман амҷа Нозанин Мадашав Нозанин даки биша садои Шамсиддин нашиди 421 авторский қапи чӣ мешавад? Авторский қап агар ку умена той кагита барбод меравад гапо. Авторский намешавад короче. Инозмаш 37 37 шидатина садои Шамсиддин. Ҳозир ман ишонто метам ман хай ягон видеом авторский надорай. Агар авторский медошт ҳозир бекума як яъне канал удалид мешавад. вақте ки мегӯӣ ки канал аз сумакӣ кунам ку Нозанин каналта маҳкам мекуна ютуб. резка маҳкамш намекуна. як чанд рӯз меса проверка мекуна каналта ку чӣ дорӣ то дуздӣ ягон чӣ баъд маҳкам мекуна каналта.
اگر که چیز افترسکی نداشته باشی نمی قوانین نگاه کن. باز من اشان میتم تماشا کن. اگر همجا باشی که همجا باشی باز من اشان میتم تا نگاه کن. خرام دامه داره ایمونین ایقا چی؟ ایمونین محکم کنن نه من اگه محکم میکنم. زدیم کانال برای همین امروز ها گفت که برای محکم کنی امورا کام کنی موی کانال همینه تو Torski studia مرایم قندینه تم ستگی هیچ نوفتانی نمانا 301 سوا جمع کردم 595 подписчик کو ویدیو ما مینم چی ستاره چواد تنجی نه اش ما دا مسکوا یا ما چو تامیم و اینترنتم سس کرکیسه سمشه دیری بعد گذراندم برایم قرش که نمیدونم سمشه دیری بعد گذراندم محکمش کن آواز نیست آواز نیسته که نازنین تجه خوجندی آواز هست چی بخه بو الو نایسانده آواز بست آخه بخدا میدانی دینا میگه کار رفتم این سر کار برآمدم خانه آمدم افیر سر دادم تا را در افیر گپ زدم آواز من پس نشه آواز که پس میشود دیگه قرتقام گرفت محکم جنه گپ زنیدم چی قمان گلوخایا قمان گلوخایا اشتالی یک جا دلچ میکنی خوندن نخونده میشه نازنین خوجندی تا در تاجیکستانی و که در یکم طرف های دوبای گفتی گپو
من پریمورسکی کرستم کچودا بوشا که جوی ماست کنده بوشا من چی دایم دامادید تووا بدانی اگر ساعتی ما 20:35 های بچه ها اگر ساعت شما اینی خوب کنیم مبتای ما داشت ساعت 1:33 نه نمیدونم بلدی واسکویا شما دامادید میدونین ما اگر بدونین ما هم طرفو دهیم ما اینم تاری گب چم چق گب پوچم اینم تاری نازنینم چیکار میتونی کانالی ما را داتای کانالی خودمونی دامتای کانالی خودمون قای اشود tam подписчик جمع کنیم دیگه دکاس خاپای کی بوشه یا برا 4 ساعت چه بعد فیرا بکشیم و زنده باشی برادر گم نیسته برای ایستادنت نه من چی نه نمیتونم به خدا من کانالی اود خب بچه چپا بلاگ گرشنه نیستی تا گوش داریم گم زنده باشی برات بلاگ گرشنه نیستی صدای شمس‌الدین برادر یگم ویدیو پارتو اگر بلاگ گرشنه باشی کم ویدیو پارتو کی ساعت یوتیوب جمع کنی نت کانال نه ویدیو вообще ویدیو نداری نازنین فقط подписчик جمع کسی اکادمی شما مکتب خوندگی نه ما مکتب نخوندیم ما در چی خوندیم صدیق در خوندیم تمام مکتب نخوندیم شما خوندگیم نه گفتم که ما صدیق خوندیم نازنین چیزی نازنین نازنین تا بخش رو خوانین که نازنین نوشته نازنینه بابیم چیه بابیم یعنی که بابی شکیم بابی اشترازم کمان دارم اگم بابی روید کنم منش بابی را
Короче, имрӯз бобо буд чи даге. Овай на бобим. Бобим намира мегам. Админ Набой бародар Беҳрӯзҷон канал хуҷандиҳо чӣ тайга мезананд? Хуҷанди панҷакени қадим ҳастае. Хуҷанд панҷакени аҷодае. Моқа намедонам, сафарош намерам. Гап мезанем. Нахеги ҷо гап мезана намедонам. Не вай боби нанависгу бомбим. Бомбим бо чӣ мешавад? Ман нафаҳмидам. Нависед. Бобим нависед. Бомбим. Короче, ман лафзи ҳарди шумо нафаҳмидам. Шумо кадом лафзи? Нозанин, шумо манба маъқул шудастед. Юлия лафзои киноявӣ гап мезананд ёкин. Ягон каса шогирд намегиред дар ҳамин лафз. Вай кардан гап назанедон. Вай маъқул накард муроде. Вай маъқул накардан муроде. Зурма маъқул накардан мурод мегӯяд. Ман мурам, шумо кира мегиред. Ман мурам, шумо кира мегиред. Бахай перевод кардам. Ёд бигирам. Барои ягон рӯза кор меяд ки. Ман рӯз ай гап зани қиртиқ ман сӯзо гирифтем. Нозанин лафзи хуҷандӣ ширин ягон каса лафзи кулобиро ёд надтам биёд. Ба хуҷанд мегӯд. Шумоян намегирем. Хурсанд шавед. Коргардони барномаро бо гувоҳи ҷӯш биёрад. Ама чакумшка ҷӯшам мезани, ам қаттиқои ам айсуток пусок ам мемоне, бура филқ мешава. Ам соқ баян филқа. Ой ҷӯшам мезани, гуфти гапо мерай дар карантин, короче, дам мегири. Навҷагда. Ҷогайда. Дикас шид. Чӣ гап шид? Ки қадди кишид. Короче, шер баракист анҷа. 22 класс. Моёк. Майли хай ма рафтам. Куҷо барафтед шумо? Нав омадед будед, нав омада будед. Наравед оле, бистедми?
با کجا سراسیمه شما؟ این تو سراسیمه بد بودید؟ تگه بزنی شما نمیدونم کلاوزی که جوگی ای همینجا اکشم باید هم تگه بزنیم هم گفتم که بکوی آقاش دینی کنه میشه گفتم بخرا پا بگذار اونو میگذارم نازنین این تو سراسیمه شما با کجا دوان کو برادرها کیو که مونده ای؟ Два человека. Все, а потом... نازنین میستادی تو رفتن تا آخر بشینی قیقه تو رفتن تا نازنین کوسا اکنه کجا آتر میشوم نازنین کجا میری نازنین کجا میری نازنین خانه میری نازنین نه سری پاوروتا اتیوچین یادترین گپ چپای چی بالای هم گازه چقی دایدرون نفیر نمیدونم گاز به ترمز خواهد دامنی که افیر دام تیم اگر بودم بسیار شوه افیر چرا میکشیم بعد شو یک شو افیر چای گیز داغه برای مرغو سر میتیم افیر بوبوهی سر میتیم گفت گپو دو نفر دا افیری ما کیو کی باشه یا چمی که بخیالم بیروز جانای تایگش صدای شمسدین کسم تمام دیگه چه خیلی نخواه برامه تایگش بیروز جانای یکی نازنین ای هر دیمو کنم شه بخیالم ایش کدامیش دیل میگه نمیش میکنی
نصیحت خوش آمدی برادر. شتون نصیحت 314 زنگولش قطعی همه کسا خوش آمدی. برادرها کدام که همی سیلکه دا ندر اومده همی سیلکه دا بدرون یا لایک یا کامنت مونین در ویدیو دیرانا پارتوفتگیم خموسیون کاکاگیم نازنین زنگ گله زیر کن نازنین زنگوله زیر کن میگه گام زنین برادر چی براستی پیوست شدم سیلکه دا دیتا اومدم افیر بدهی گام نیست برات زنده باشی. سلام باری دیگه و علیکم با سلام خوش آمدی باید باری دیگه بدسن چیست برادر چوکنیم برادر 3 minut پس گایفی را بکشیم نکشیم 3 minut پس چی میگین شما خودتون بکشیمش 3 minut پس یا نکشیمش یک دستگیری دیگر کنید کو کدام برادرانش در نصیحت 20 بشوتون ردنای چی علیکم سلام اکی چسنی خوش آمدین رحمت و خواهر ازی برادر نشانت میتم پروگرامای افیر میکنم نه پروگرامای
Semel Life. Амира, короче, бародару чикагием. Вали ссылка шадатай чӣ мемонам видео шакагием ютубда. Бадроин тамошо кунед чӣ хеле эфир мекунӣ. Ҳамаша нишон додагием. Насибес нишонат метам агарам ҷа бошӣ. Майли хай ҳама чӣ? Майли хай ҳамада худут нигоҳбонотон акоҳо ахти Майлш хай панот бахудо нозанин хуҷанди ҳаҳаҳаҳай чи аҳаҳаҳай пацан чесни хай ҳаҳаҳай ҳаҳаҳай ҷамъкун ҳай пацани чесни. Боз ман силкаша биёрам. Ам программаро биёрам силкаша мунам дар эфир медарои тамошош мекунӣ. Ки чӣ хел эфир мекунам. Ина аст короче ина программаро силкаша гирифтам омадам силкааш копия. Раҳмат хоҳар родной чи программа о бача ин полнисоша далит кардку. Нами силка давудро тамошо ку бародар ба чӣ программае амуҷа ҳаста ишон додагием. Ам программаро силкаша дар таи ҳамун видео мемонам.